برا جيئن تون سوچي رهيو آهين نه، تنهنجي مسئلي جو اهو حل ناهي. سارنگ ڀاء، مون کي ائين ڪرڻو پوندو، جيئن تو کي سڻايو آهي. ڀورا مان تنهنجي من اندر جي ڳالهه سمجهي سگهان ٿو پيو. تنهنجي اندر ۾ جيڪا باهه ٻري رهي آهي، مون کي خبر آهي. پر تو مون کي کوڄائڻ لاء ٿو چوين ته تون ائين مان ڪر. پر ڀورا جذبات ۾ اچي جيڪي قدم کڻبا آهن نه، انهن جا نقصان به ٿيندا آهن. سارنگ ڀاء، تو جو مطبل اهو آهي ته مان ائين ڪنڌ هيٺ ڪري ويهي رهان. پر ڀورا مسئلي جو حل اهو به ناهي ته تون ڪنهن کي ماري وجهين. ائين نه ته آئون پنڊ کي آپگهات ڪري ختم ڪري ڇڏيان سارنگ ڀاء. واهه واهه وري بزدلي واري ڳالهه ڪئي اٿئي. دل جا دلير ماڻهو ڪڏهن به ائين ناهن سوچيندا. اي سارنگ ڀاء اي منهنجي دل ۾ وڏي جهوري لڳي پئي آهي. آئون آئون ڪهڙي گهٽي وڃان. ڀورا جي منهنجي صلاح وٺين ته تون ٿورو صبر ڪر. هن مسئلي جو ڪو نه ڪو حل ڳولي وٺنداسين. اي سارنگ ڀاء ته مون کي صبر ڪين ٿو اچي. آئون ڪڄاڙو ڪيان منهنجا ڀاء. آئون پنڊ جي وس ۾ ڪين آهيان. ڀورا ڪجهه ڏينهن جي لاء اها ڳالهه پنهنجي دل تان لاهي ڇڏ. ڪجهه ڏينهن ۾ هن مسئلي جو ڪو نه ڪو حل نڪري ايندو. هل ته گهر هلون. گهر وارا ڏاڍا پريشان آهن. هل سارنگ ڀاء هل. هل. اي اچ اچ منشي اچ، ڪهڙي خبر آندي اٿئي؟ مديري، ڪم ڪين ٿيو. منشي، ڪو ڪين ٿيو ڪم؟ اي مديري، اي سورهيه سلوڙي کي پيٽ منجهه سور پيو آهي. ته نڀاڳو ڦٿڪي پيو، ڦٿڪي، هائو. اي ڪوڙ ٿو ڪري سلوڙو، مون کي خبر آهي، ۽ بهانا پيا ڪيو. اي مزري، سچي ٿو چوان، توسين ڪوڙ ڪري اسان کي مرڻو آهي ڪا؟ اي منشي، مون کي اي سوري کپي ئي کپي. اسان جي ڪوشش لڳي پئي آهي مزري، تون رک راضي شاهه گهوٽ ميراڻي جي مير تي ڪم ٿي ويندو هائو. اي اهو رموڙو ڪٿي؟ اي مزري هو واندو هتي ڪٿي پيو ناسڪا هڻندو هوندو ٻيو ڪٿي هوندو. اي هن کي به هيڪو ڪم چيو هئم پر مون اڃا ڪين وريو. مزري هو مون آهي نڀاڳو هت ڪٿي نه ڪٿي ويهي رهيو هوندو ڳالهين ۾. اي آئين وري ڪهڙا ڇڏ ڇوٽ وارا آهيو جو ان کي ٿا چئو. آئون هاڻي هلان مديري. هل هل. مورکن کي به اها نشاني ڏيڻي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.